اسلام آباد کیا بنو اولڈ ایج ہوم بوسوتر خود بس اندر ونن ایک شخصن تج پنن موج اتراون اولڈ ایج ہومس کشر پٹ ونچن من بزرگن بڑت گری کہیں کار اللہ تعالی کرین بیاد بھی معافم چھو منگ دگیو تلن کال تے دوا سبن تے ڈاکٹر یم تل ہوک ترایو کج اولڈ ایج ہومس اندر بڑن ہند سات گھر اندر اچ بہن اچ واچ خیر خبر ایم پنن اولادن تراو یم موج اولڈ ایج ہومس اندر ویس امس وہر شہریت گھن خبر ہین نظر دن موج چھما ٹھیک فرمان مز گو کال امس ماج نظر دن سی وری گزرے وا زوری گزرے یا شرت گزرے یا دہرت گزرے یا ام پتہ پیمس خیال دن مے گو کال بہ دمہ تمس ماج نظر سہ چھا ٹھیک سا موج یل توڑ وو تت ونس تمو اولڈ ایج حال دبس سا موج گزرے مکلے نعمت مالس ماج ہند نیرو ات بدل چھ نعمت دنیا ہس اندر سکار تو دنیا ختم پھنا مالس ماج ہند نعمت مکلے بس اس نعمت دوبارہ زندگی مز مہیا گژھے نا اس نعمت گژھے مہیا دپن دوپنس اس کرے چا سیتن ملاقات کنٹیکٹ کرنچ کوشش مگر اس ملو نو پتہ چون تو بہرحال اس کور تمس رتس طریقس مز کفن دفن ای ماج چھے وسیعتن یہ چیٹ تھمز چان ناو لکھت یہ اس واتنا وی ستان یہ نوجوان ام نوجوان پنن موج نبی رحمت صلی اللہ علیہ وسلم دد موج دائی حلیمہ حضرت عائشہ رضی اللہ عنہ فرماون دپن یل زہکر دائی حلیمہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس حجرس من تشریف انیہ نا پنو دوشے مبارکو پیٹھو سی صادر والن یہ زمین اس پیٹھ بچھاون ام پتو سو ونن عائشہ یہ چھے دائی حلیمہ یہ چھے دد موج محمد رسول اللہ اس کے حال کر پنن ماجن سے اس کس کردار ہو ای ماج چھس تھمس چیٹ لکھت چیٹ چھپا کیا چھ لکھت چیٹ چھس لکھت گوبرا تے وہ تی واری کال نسک ملاقات کرنا سی یت کمرس من سے بتھو مت اس تے کمرس من اس سٹھا گرم اچھا گرم اچھا پھینش ضرورت اگر نہ پھین آسی اس کرو پنن پان ان کمفرٹیبل فیل کرو نا سلائڈ بیکرری اللہ تعالی کرنے سارنی قرار عطا بی دین رب العالمین تو اجر عظیم تو چھو یت گرمس اندر اطمینان سان بہت نعمل بدل کرنے وتا رب العالمین گوبرو مے اس گرمس اندر گرم شدت ستاون بست یسرت پیون بہ وسیعت کرن میان مرن پتہ لگ زی یت کمرس پھین ہنا کیاز یل پگہ ژے پنن اولاد یت کمرس اندر بڑ کمرس اندر بڑت تراون بس دپان ثہ گسی نی گرم شدت یت کمرس اندر ستاون العاق لوالدی ثن پنن خاندارن ہند موجوب پنن موج ثنن لچھ فرمو ہی رد اللہ فی رد الوالدی تو چھکا لکھن خطیبس جمعہ دوئی میں کر دائی خار تو چھکا مولوی اس لکھن پیڑ پیٹ میں کر دائی خار تے چھے مواج گری استن مل حضرت موسیٰ علیہ السلام اساس موسیٰ علیہ السلام سنجس اکیس امتی اساس مواج ساس زبان کن کج کنو کن زر مازور موسیٰ علیہ السلام انوان ربس دبنیس ربا میوان تم میکوز جنت اسمز قریب ترین ہمسائی تم نے فلن زن موزور چھ جنت تو خمسا یل موسی علیہ السلام ان ام زن موزور اس متعلق ویریفیکیشن حاصل کری زن موزور اس نہ جائے نماز بیٹھی بہت کی اس چھ باسن جنت کی شاید اس نی مسجد مزے نیارن شاید اس نی جائے نماز بیٹھائی وتھن ام شخص سند جنت تو گسن کو راز کیا اس بس ماج ہند خدمت گزار یہ موج اس نہ عالم کی یہ اس نہ ولی کی امس اس نہ قران حدیث کو تیوت زیادہ زان کی یہ اس مڑ یہ اس معذور یہ اس چڑ یہ اس زڑ امس اس نہ کت فورن مگر ماج ہن دعا ہو سد گومت امس زین موزور اس یہ موج پنس نچی سن زری آرام راحت لبن اس دبن اس گس اللہ تعالی بنائی نی وقت کس پیغمبر موسی علیہ السلام اس جنت کو خمسائی چھ مولوی لکھن دعا خطر ٹھیک گو جائز وسیل امتس مگر پنن مال ماجن ہند دعا زینو تہذ وہ وور میں زینو ہر موخ رد اللہ فی رد الوالدین مالس ماج ہند رضا ات اندر چھ رضا ذات ذل جلال حضرت اللہ العاق لوالدی اصل چھ نقط بدل برا یا زمن تم چیز چھ ضرورت تم ونکنس خوشگوار زندگی کت میل تمس اولادس امس پن مول موج ودن آس یس اولاد پنس مالس ماج روبے تلان روبے تراون سہ کت لب بہار سہ کت لب بہار مالس ماج ہند نافرمان جنت حرام